السلام علیکم. با تمام فارسی زبانن اس بن جمال ٹاکو من یک میبا دس ہستم من برادرم اسمش آغا حسن سید اس یکجا ہستم اس میں حسب ما جنبش انقلاب عوامی پاکستان میبا شد چرامن در پاکستان خواہن انقلاب ہستم بخاطر کہ از شک وک سال بد انطراف ہیچک از رئیس جمہورہ و وزیرہ و دیگر اشخاص در قدرت آزادی وعدہ شدہ دا نیا وردہ اند دروغ زیاد رشوت و اختلاس و ان ہما بدیدہ باعث کوداتا قادی شدہ تا حماقت قدرت دوران قبلی دا پیبو شانند بہمنین دلیل است کہ من جنبش انقلاب عوامی پاکستان دا بنیاد گذشتم امید وائم تا آزادی اصلی دا بیا ویم ول انکار بدون انقلاب غیر ممکن است بعید افرادہ دا کہ دست شان بے اختلاس ان مشتہ است بر گناد نابود ما یک انقلاب اسلامی نہ بلکہ ڈیموکریسی می خواہم البتہ کہ انقلاب بدون تلفات نیست عین باعث رنجش کشودہ دنیا خواہد شد والے افرا بعید انجام دار جنبش انقلاب عوامی پاکستان با احزاب دیگر یکجا نخواہ شد ظاہرہ ان جنبش تمام ارزش ہادہ در می با شد بدبختان امروز مردم رنج می بیدنند بطور مثال کشور فرانسہ و مردم ایران انقلابی کردند بخاطر کہ زندگی و روشے کے ممکنت بد آن ادارہ می شد غیر قابل تحمل شدہ بود امروز مردم آزادی ہستند فراموش نکینم بچہ قیمت راہ حل دیگر بخاطر ترقی مملکت نب می بینم مردم غریب بے سواد باعث بہرہ برداری ٹیروریزم اسلامی میگر دد من خواہن ختم ہما انیہا ہستم بخاطر کہ پاکستان یک مملکت مطمئون آزاد و ترقی کردد آئندہ دا کہ درپیش داری میں مشکل خواہد بود مطمئناً کش تاد زیادہ خواہد شد مگر ضرورت بے یک پاک کاری دارائیم بخاطر کے ساختہ نے یک مملکت کے ہما خواہش دامیم بنی نند مطمئن باشید من یک مجرم ینستم نہ یک بنیاد گزار و نہ ہم بسحایت پرست می خواہم بیانم امدا به یک نوت خوش بینی به این معنی که با داز تفسیرات بنیاد حکومت صنعت عدالت تجارت ایکولوجی اقتصاد پاکستان به حرکت در آمدہ مدرن ساختن کار صحت سسٹم بیمہ مالی تعلیم و تربیہ وهم انها ممکن است
مردم پاکستان انتظار عین بہبود دارند امید وارم با مردم پاکستان یک امید جدید بیا وارم نہ انیکا کذب و دروغ با گفتارم اعتبار رشتہ بشید از توجہ تن تشکر خدا نگہدار دان. السلام علیکم.